فنوى إيري تي في أب مكتال اتركوا زخبركم تعذبتنا كما يتوعلوا نلومي عروي عسرة تحساس فرق معلتن فرعان استدالوا هاجراون أجراون زيناتات حيزلكم قريبة زلخو ماكدا حقوسي نمكتالكم بخبرنا عدمكم بغندي عرست زينا في اللم أب إجر ما خلى نؤذب أمن حيدي بستخايدة دحسسا ومصنعتي بركت انتا وأسراتي والترخيبهم من محدار زوبا عن سباب كلتش عن 24 نستتقبر نتفتات بمنصب زنبرة وتنصرح جمجيموم فتعميت شماقل لها كوسئ مربات كلتش عن 24 بمجمجام أو وتنصرح كلتش عن 25 زتيام هولندا ان يوكرين كتحجز كتبل نصلتا ودحنتها اب حدقا كم زي تودع حبيرام جرمن اب مونغو تشاينان اوروبا حبرتن زلو نقداو فلليات نمعرف كم تسرح قليصام عم عرباو تشيلي زتخصتا حموشتنت بسلسة ريكتر من قطقات مدرين وتاوعن وتوريدوم زرزر زينام إيرتران كيلاتات أب إجر مخل بزكايدو دحسساو مصنعتي توسخ بركيت انتا وأسراتي والترخيبهم نتي مسرح كعتاز تخاتاتلت وكل إيرينا شويت قبر برهان بملكع تصاب زدالو تحستلو أبراهام عند مريم كوروبيوم أب إجر مخل نزوبا أمن حيلي مع الأحا تباهيلو أب زتصوع كبابي بستخايد دحسساو مصنعتي توسخ أسكرينات سب كم ترخبة تحبيروهم بتكاب جعتك سو عسى شمال تتحسس بإتراوين كيلاتاس تخيدة قرصتات ناي مدحان سراح عميق مصنع تزدليو كلتا أسكرينات ناي سب كم ترخبة أب كوميشن بهالن سبورتنك إلا سنة انتي دكتور أبراهام زرعي قليصوم زي أب كبابتي أب زحلفة ورح سنة استدحسسة سلسة أسكرينات سترخبة أسراتي ود أقباب رؤوف لي كوينو استفل عليه عقن زلوه بنحس تسرحة أنبرات نايد سنسلت عنقطاتن عسات 4 عطارون ون كم ترخبة استغاسة دكتور أبراهام عدمو بنتصر لمفلات مس مشارخ تبموهات توسخ مرمراتات كايدو مخانم حبيرو بوتادات نركبنا أسرات ناي عسكرين كم زبقر مخلقن أب حدا وطا أب سلسة أسكرينات كنركب نفرم مع جزء معنا كم تمكره التكباب أقابراون كم تزولكوا فلين نتالو كابت حدين قطلو أبسرعة حيواناتنا نجورو ناي كبابرا مسرح استفلي لما تهيز فلت توم مش أمز السنيو أحد عينتك أقابراون زفولي مش نروح مزلنا حجي ناس راز سرح ناس راز سرحات أمبر خمس زبط أز مثل نجارات ببيترو تجربو عنقطات دسني ونت مقبر مالتي توم ناي كايلا سرحات ونجزا رؤسهم بزح حبريتها زهوبيهم لازم تسسار نايزوم ناي تعسكرين نايزوم زتقزم زلخو ناي سلما تاقوحن فولينت ناي تمقبر السي مالتي أبت دحساساو مصنعتي تساتفو كيلاتات بوغونم يتأقباب أقبابرا ناي قدم تاو أمنت كرسنا زنبرا مخانو زنفت حبريتا كم زلو بمبراه هزبي كرس أبزرخ ولو أوان زهوبو زلو قلطف حبريتا ندرجا نقحاتو أبعك أبك كرس زر إسلا زخونة تقصل تلابيوم كلتا عسكريين رخيمنا تحدى درجة ملو كن ملو نخلينا مالتي بجاكات بماي تقحيتو زخدة مسؤو بزحات عتارو كومون أبز حجوان مسنوبرا قبابرا زين حسبهم أسرات ناي عتارهن لون نخيل ناي أنبار حاتين سنسلت رخيبنا مسؤو أبتحنتون كومو مالتي تماساسالي مستنوبسوم أبتوشت نوبسوم أمنا إيدوم تغرقيرون رخبو أنبارات رخيبنا أقبابرا زي كنريو خلنا كابت أبز حجوان أقباب أقبابران تقوموا أب كريستنا خوينو أم مسلمنا قرف لي يبل مغنياتو أبزقوان الزين ترينا مسنبروتو زقبر سبيل أب قدم جن أب قدم كنقول خلنا حجيك أدم متأتاو كريستنا النبرة أمنتات بوزو حبز خباب النبرة سب بدحر موت كتس لايف أفتر دزبل أمنس لازنا برام أب تقبابرا مسنبروتهم قبروا نري أمينا مالك إذا بزرخيبنا يزلنا قبابرا حجيك نري خلنا مستسب مستنبروت قبر كلا عينة أمنت أمنخو خمز نبرة يحكى ملك تلنا سيخ إلي زي هجي ترهيب زلو أبناء المعات بوتاي ترهيب زلو
سلان قهد نايتو ما وزوفرو تحبيرنا لنا بأقو خاني ناي دحنات كوتا تغيرلو يكبالو اجي كم زعنا تقاطع مخركب كلها حزب كل حد نقي يحبريو سهتي الكازر ناي مغحاف ويكا خال حبيخا مسوار الله جن اذا قداسنت كم زلو بز حجه تقولنا زلهم وسواس قداسيو تاريخنا حبرسبي تاريخنا هاغريو سلازي حبرسب نقيحو نز تكال قربو تكال الله اب امزا زوالات الله وكلتنا ابزو انت ترهو انت حبيرهم كاني باغو خندحنا خلينا ዋና ዳይሬክተር ክፍል ባህልን ስፖርትን ዞባ ደቡብ አቶ አብርሃም ዮሐንስ ድማ ኣብቲ ሞያ ዝነጥፉ መንእስያት ንዝገበርዎ አበርክቶ ብምምጓስ ንምትሕብባር ብምሕዳር ዞባ ኣመስጊኑ ኣማሓዳሪ ዞባ ደቡብ አቶ ሃብተ ኣብ ተስፋጽየን ብወገኑ ሞያውያን ናይ ተዓውዲ ንዘርኣይዎ ናይ ስራሕ ወኒ ብምምጓስ ብውሽጣዊ ዓቕሚ ዝካየድ ዘሎ ናይ ኩዕታ መደባት ዝያዳ ሓላፍነት ዘሰከም ብምዃኑ ሞያውያን ዜጋታት ነዚ ተረዲኦም ዝያዳ ዕቱባት ክኾኑ ጸዊዑ እግሪ መኸል ካብ ከተማ መንደፈራ ንሸነኽ ደቡባዊ ምዕራብ 7 ኪሎ ሜትር ርሕቃ ትርከብ ምሕዳር ዞባ አንሰባ ኩሎም መሓውራቱ ኣብ ዝተረኽብሉ ኣብ 2024 ብዝተተግብረ ንጥፈታት ብመንጽር ዝነበረ ውጥን ገምጊሙ ወኪል ኤሪና ተስፋንከኤል ገብረየስ ንዘዳለወ ጸብጻብ ዳናይት ገብረ ህይወት ممحدار زوبا عن سبا بعشر شدوشان 17 تحساس أبكرن أبزجبرو جمجمع وركب أب كلتشحن إسران 4 أب كل تصلاتات نزت سلاسل نتفتات بمنصر زنبروت إنجم جيموم أبت جمجام تكبر مدبات كلن كفلتات زوبان زوباتاتن بعمق الدحر مرأي زنبر دخامات نمفواسن زتمزجب الجسجس نمحيالن أبزخ المدات تزتيوم نحرشها بزملكات أبزغ قربت أبصاب أبز عمت زي قبل علي 8 هكتار مريت حرشة حدش زالاتاتن كترتاتن كسرحن كله أستات 4,400 هكتار كم اتتسجنا كم أون أب مجهج أن ما يقعداتن أستات 800 هكتار زالان كل 234 هكتار كترن كم اتسرحن أب معباي أتوتاونتن أبركتو كم زنابورن تجليتهم أب مداي تمرتي بزل على بقعتنا إذا حلفتو مهارو أطريق كبن مبال كلن أكلات وهايدن كسرحة بدرجة زوال لعلي 9,500 تمهارو أبداساتي مهارو سلازلو قداي تحت قرصن تلوو أبقعة تمرتن أبقمت آتيق ولحتاكو وهابو لبوا قريبهم بزي كازي أب زبازحن الزوباتات كبر مزقب كاب لعلي 15 عامتي جمر مهلاو أبسرح تساقماتي فتر سلازلو مسرح مزقبه هتسان مستوالدك كساب 3 أوارح ككايد كم زقبا كفلستا 6 جغرافياوي حبريتان آنتيروم أفلطو حبرتسب أبتعنا أن برخي يخيد مهلاو بتحدا موداد متصبي نفسه صورة دما بتخالق أب منقول قلمت أن متعديتات قوتاوي أبركتو يقبر كم زلا أبتزدلن مبصح جنا عتب قصقصات كم زدلي تحبيروم تساتفتي بقدوم مترناف عدتات بزحيلك سرحلو تحسات حق مريتن وحدي مهندساتن أمنو زوباتات أقلبو وهابو بزي فقد وانين زنطفو ونن تجرادين قبو مزقبا كقبرلهم تحت قرص مسمرا كرن مكتتال كقبرلهم زبلن كالوريتوتاتن قريبهم أما حداري زوبا أمباسادر عبد الله موسى أموداتا اتقمقما مصاي بزحيلن مسرح زمازن منبارو بمتقاس بفلاي استراتيجي مرغغاص وحسنت مغبي زدقف معقاب ماين حمدن بانكرو كسرحلو ازخاخيروم فصاميت شماغله هاكوسي اب زغبرتو ناي كلته معالتات اخيبا مدبات 2024 بمغمغام اب وطن سراح 2025 زتيام كاب حزباو ركبات نزبصحنا صبصب سامراويت ليبيو كتقربيا فصامي شماغله هاغراوي كونفدريشن سراحتنياتات ኤርትራ ب17 تحساس اب اسمرا اب زكايدو تاخيبا غمغم نطفتات 2024 بمكياد او وطن سراح 2025 زتيام نمسرح موداب بزملكات اب زقربت صبصاب 40 تكالات كودبا كلوا 10 دما دغم موداب كم تخايدلن بزمسرت قصر مسرتوان محبراتنا 229 كبكبل كلو اب قصر استودبو سراحتنياتات ناي استات 19 ميتاويت عبيت كم ترايتنا صيرو فصامي شماغله بتوسخي اب زمدناتات يو حبراو عل زقربت رعاناتن مفتوحس توسد سغمتاتن ابوتا سراح زغاطمه حدغاتات كمون اندسترياوي سلام مسفام زعباس توسد تبغوساتات نزقربت صبصاب اب استملكتتلو دحنتن طعنا سراحتنياتات ابوتا سراح نمعزاز اقدمن زقوما كوميتاتات نمبربار افنا ودهساسن ركبن كمتخايدن اب 2025 غبراو تبغوساتات كوسر مخانون تحبيرون بزي كازي هلو كونتا زمدنا هاكوسم استفلالي اهغراوين
ውልቀ-ሰባውያን ማሕበራት ዝምስገን ምዃኑ በዝመንጽር ድማ ኣብ ተራ ምንቅስቓስን ሃኮሰ ኣብ ኣህጉራዊ መድረኻት ሞያዊ ማሕበራት ሓድሽ ዝምንናታት ምፍጣር ዝተኻየደ ተበግሶታት ዝተዋህበ ስልጠናን ትምህርትን ካልእን ዝምልከት ጸብጻብ ቀሪቡ ሓለፍቲ ክፍልታት ብዛዕባ እቲ ኣብ 2024 ኣብ ማእከላት ሞያዊ ስልጠና ሰራሕተኛታት ኣብ ትሕቲ ቅርጺ ዝተኻየደ ወፍርን ንምሕያል መንእስያት ደቂ ኣንስትዮን ሰራሕተኛታት ዝተዋህበ ስልጠናን ኣብ ዘቐረበዎ ጸብጻብ ብዘይካቲ ንሻምናይ ግዜኡ ዘሰልጥን ዘሎ ማእከል ሞያዊ ስልጠና ሰራሕተኛታት ባጽዕ ኣብተን ሰረፋ ዞባታት ስልጠና ምሕደራ ቤት ጽሕፈትን ንብረትን ሕሳብ ኢደ ስራሓት መፍረደርሁን ንህብን መባእታ ቴክኖሎጂ ኮምፒውተርን ኤሌክትሪሲቲን ከም ተዋህበ ተሓቢሩ ንውጥን ስራሕ 2025 ብዝምልከት ድማ ምስፋሕ ውዳቤታት ሰራሕተኛታት ስልጠና መራሕቲ መሰረታውያን ማሕበራት ምሕያል ኮሚቴታት ድሕነት ጥዕናን ምምሕያሽ ምምዕባል ዝምድናታት ወጻኢ ምዕባይ ዓቕሚ ኣባላት ሰራሕተኛታት ምስፋሕ ጎስጓሳት ከምኡውን ምድላው ኣብ ዕዮ ዘተኮረ ሕትመታትን ቪድዮታትን ገለ ካብቲ ብባጀት ተሰኒ ዝቐረበ መደባት ከም ዝኾነ ተገሊጹ ምክትል ዋና ጸሓፊ ሃኮስን ሓላፊ ክፍሊ ምውዳብን ኣቶ ክብረ ኣብ ኪዳና ኣብ ዝሃቦ መዛዘሚ ቃል ክፍልታት ብኽፉት መንፈስ ኣብ ብልጫታትን ድኻማትን ምልዛብን ሓያል ጎኒ ናይ ትርክብ ምዃኑ ብምግላጽ ብመንፈስ ሓበራዊ መሪሕነት ራእይ ኮንፌደሬሽንን ሃገርን ንምስማር ብውህደት ክሰርሓ ተላብዩ ቦርድ ፌደሬሽናት ሃማዴ ዞባ ማእከል ኣፍልጦን ብቕዓትን መንእሰያት ደቂ ኣንስትዮ ንምምዕባል ተካይዶ መደባት ንምድንፋዕ ዘትያ ንጸብጻብ ወኪል ኤሪና ናዝሬት ቤይን ያስንሳልሕ ቦርድ ፌደሬሽናት ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ዞባ ማእከል ብቑዓት መንእስያት ደቂ ኣንስትዮ ምህናጽ ዘበራኢ ንምስማር ብእተካይዶ ዘላ ጻዕሪ ደረጃ ንቕሓተንን ብቕዓተንን ዘበረኸ ኣስተምህሮ ብ18 ታሕሳስ ኣብ ኣስመራ ወዲባ እቲ በኣባል ዓንበርበብ ሸር ካምፓኒ ኢንጂነር ማሕረታ ኣብ ኪዳነ ዝተዋህበ ኣብ ምምማይ ምስራዕ ምጽራይ ምርዓምን ቀጻልነትን ዘተኮረ ኣስተምህሮ ኣብ መዓልታውን ጥፈታተን ደቂ ኣንስትዮ ዝሕግዝ ኮይኑ ብተንቀሳቐሲ ስእሊ ዝተሰነየ ነይሩ ቦርድ ፌደሬሽናት ሃማዴ ዞባ ማእከል ን39 ትካላት ከም እትጥርፍ ዝጠቐሰት ኣደ መንበርታ ቦርድ ወይዘሮ ጅሮም ኣምለሶም ንቕሓትን ውዳቤታትን መንእስያት ደቂ ኣንስትዮ ኣብ ምብራኽ ዝለዓለ ዕዮ ይጽበየን ከም ዘሎ ብምሕባር ንትግባሩ ኩለን ተርእን ክዕዝዛ ኣተሓሳሲባ ተሳተፍቲ ትካላውን ቁጠባውን ዓቕሚ ማሕበር ምዕባይ እቲ ቀንዲ ስትራቴጂካዊ ውጥን ምዃኑ ብምጥቃስ ዘይተተግበረ መደባት ኣብ ዝመጽእ ዓመት ቀዳምነት ከም ዝወሃቦ ኣረጋጊጸን ኣባላት ጨንፈር ሃማዴ ዞባ ማእከል ብወገነን ኩለን ደቂ ኣንስትዮ ዕላማታትን ብምንጻርን ንምብጽሑ ዝሕግዝ ስትራቴጂ ብምስኣለን መጻኢአን ንምውሓስ ኣብ ዘካይዶ ጻዕሪ ደገፍ ዝሰርሓለን ትካላት ክትሓባብረአን ኣዘኻኺረን ኣብ ንኡስ ዞባ ማእከል ደንካልያ ምምሕዳር ከባቢ በልዑቢ ንሰለስተ ኣዋርሕ ብስራሓት ፍዕሎን ተንኮበትን ሰልጠና 20 ደቂ ኣንስትዮ ተመሪቐን እቲ ስልጠና መቐጸልታ ናይቲ ደቂ ኣንስትዮ ነፍሰን ክኽእላ ዝሰላሰል መደባት ኮይኑ እተን ደቂ ኣንስትዮ ኣብ ከባቢአን ዘሎ ጸጋታትን ዕድላትን ተጠቂመን ቁጠባዊ ምንጪ ከውሕሳን መነባብሮአን ከመሓይሻን ዓሊሙ ዝተኻየደ ምዃኑ ሓላፊ ሃማቴ ኣብቲ ንኡስ ዞባ መንእሰይ ዓሊ ኣሕመድ ዶካራ ሓቢሮም ሓላፊ ሃማቴ ዞባ ደቡባዊ ቄሕ ባሕሪ ኣቶ ዑስማን ዓብደልቃድር ብወገኑ ዘይቤታዊ ጾር ደቂ ኣንስትዮ ንምቅላልን ተሳታፍነተን ኣብ መኣዲ ትምህርቲ ክብ ንምባልን ብቐጻሊ ስራሕ ከም ዘሎ ብምጥቃስ ደቂ ኣንስትዮ ተሳትፎአን ከዕብያ ኣዘኻኺሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሓላፊ ሃማቴ ዞባ ደቡባዊ ቄሕ ባሕሪ ኣቶ ዑስማን ዓብደልቃድርን ሓላፊ ፖለቲካን ውዳብን ኣቶ ዑስማን ዕላምን ኣብ ትምህርትን ኣገዳስነቱን ኣተኪሮም ምስ ተምሃሮ ማእከላይን ካልኣይን ደረጃ ጢዖ ዘትዮም كبرات تخطاتلتي زسعب زين هاجرات وصايو ኣብ ዜናታት ወጻኢ ፖላንድ ንዩክሬን ክትሕግዝ ክትብል ንጸጥታዊ ድሕነታ ኣብ ሓደጋ ከም ዘይተወድቕ ኣፍሊጣ እዚ ዝተሓበረ ዩክሬን ካብ ፖላንድ ተወሳኺ ወታደራዊ ደገፍ ድሕሪ ምሕታታ እዩ ሃገሩ ንዩክሬን ዛጊት ኣስታት 5 ቢልዮን ዶላር ዝግመት ወታደራዊ ደገፍ ከም ዝገበረት ዝገለጸ ሚኒስትር ምክልኻል ፖላንድ ተወሳኺ ክትልእኽ ዓቕሚ ይኹን መደብ ከም ዘይብላ ነጺሩ ፖላንድ MiG 29 ዝዓይነተን ተወሳኽቲ ነፈርቲ ኩናት ናብ ዩክሬን ክትልእኽ ውጥን እኳ እንተነበራ መተከእተን ዝኾና F35 ካብ ኣሜሪካ ከይረኸበት ከም ዘይትሰደን ገሊጻላ ሚኒስትር ምክልኻል ፖላንድ ሃገሩ ጸጥታዊ ድሕነታ ከም እትቐድም ብምጥቃስ ናብ ዩክሬን እትልእኾ ደገፍ ከተቋርጾ ከም እትኽእል ኣቐዲሙ ኣጠንቂቑ እዩ ፖላንድ ጥራይ ዘይኮነት ብርክት ዝበላ ካልኦት ኣባል ሃገራት ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶውን ንዩክሬን ዝገብርኦ ደገፍ ልዕሊ ዓቕመን እናኾነ ይመጽእ ከም ዘሎ ክሕብራ ጸኒሐን ኣለዋ
ኤሮጳ ሕብረት ኣብ ልዕሊ እታው ብኤሌክትሪክ ዝንቀሳቐሳ ተሽከርከርቲ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ድሕሪ ዝወሰኖ ወሳኺ ቀረፅ ተፈጢሩ ዘሎ ንግዳዊ ዘይምቅዳው ብዘተ ክዓርፍ ከም ዝግባእ ጀርመን ገሊጻ እቲ ንግዳዊ ዘይምቅዳው ንክልቲኦም ወገናት ብኣሉታ ከም ዝጸሉ ዝጠቐሰ መራሒ መንግስቲ ጀርመን ኦላፍ ሹልዝ ሃገሩ ንምህድኡ ተረኣ ከም እትጻወት ሓቢሮም ኤሮጳዊ ሕብረት ኣብ ልዕሊ እታው ናይተን ተሽከርከርቲ ናይ ኣስታት 37 ሚእታዊት ወሳኺ ቀረፅ ድሕሪ ምውሳኑ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ዝጸንሐ ንግዳዊ ፍልልያት መሊሱ ከም ዝኸረረ ዝፍለጥ እዩ ቻይና ነቲ ዘይምቅዳው ብዘተን ምዕራፍ ከም ትሰርሕ ብምጥቃስ ኤሮጳዊ ሕብረት ተመሳሳሊ ስጉምቲ ክወስድ ክትጽውዕ ጸኒሓላ ኣሜሪካን ካናዳን እውን ኣብ ልዕሊ ብኤሌክትሪክ ዝንቀሳቐሳ ተሽከርከርቲ ቻይና ናይ 100 ሚእታዊት ቀረፅ ከም ዝወሰና ይዝከር እቲ ስጉምቲ ኣካል ናይቲ ቁጠባዊ ገስጋስ ንምድራት ክካየድ ዝጸንሐ ግዳማዊ ተጻብኦታት ምዃኑ ቻይና ክትወቅስ ጸኒሓላ ናብ ሎሚ 20 ታሕሳስ ኣብ ዘወግሕ ለይቲ ኣብ ቺሌ 5.3 ሬክተር ምንቅጥቃጥ ምድሪ ተኸሲቶም በቲ ኣብ ምዕራባዊ ክፋል ቺሌ ዘጋጠመ ተፈጥራዊ ሓደጋ ኣብ ህይወት ሰብ ዝወረደ ጉድኣት እኳ እንተዘየለ ኣብ ንዋት ዕንወት ከም ዝወረደ ሰመዝቲ ሃገር ሓቢሮም ዝሓለፈ ሰሙን እውን ኣብ ቺሌ ብዝተኸስተ 6.3 ሬክተር ምንቅጥቃጥ ምድሪ ተመሳሳሊ ክሳራ ከም ዝወረደ ዝዝከር እዩ ደቡብ ኣሜሪካዊት ሃገር ቺሌ ብሓደጋታት ምንቅጥቃጥ ምድሪ ብተደጋጋሚ ካብ ዝጥቃዓ ሃገራት እዮም ክቡራት ተኸታተልቲ ዜና ንምዝዛም ኣርእስቲ ክንደግም ኣብ እግር መኸል ንኡስ ዞባ እምኒ ሓይሊ ብዝተኻየደ ዳህሰሳዊ መጽናዕቲ ብርቅት ጥንታዊ ኣሰር ህይወት ተረኺቦም ምምሕዳር ዞባ ዓንሰባ ኣብ 2024 ንዝተተግበረ ንጥፈታት ብመንጽር ዝነበረ ውጥን ስራሕ ገምጊሙ ተጻሚት ሽማግለ ሃኮሲኤ መደባት 2024 ብምግምጋም ኣብ ውጥን ስራሕ 2025 ዘትያም ፖላንድ ንዩክሬን ክትሕግዝ ክትብል ንጸጥታዊ ድሕነታ ኣብ ሓደጋ ከም ዘይተወድቕ ሓቢራ ጀርመን ኣብ መንጎ ቻይናን ኤሮጳ ሕብረትን ዘሎ ንግዳዊ ፍልልያት ምዕራፍ ከም ትሰርሕ ገሊጻ ኣብ ምዕራባዊ ቺሌ ዝተኸስተ 5.3 ሬክተር ምንቅጥቃጥ ምድሪ ንዋታዊ ዕንወት ኣውሪዱ ክቡራት ተኸታተልቲ ሓፈሻዊ ዜና ኣብዚ ዛዘም ምስ ተርፉ መደባትና ንገድፈኩም ብወገንና ብሩኽ መዓልቲ